دوستو هي توهان کي ڏيکاريندو هلان هن ويڊيو جي ذريعي ڏسي سگهو ٿا هي لکن جي تعداد ۾ اڄ ڌرڻي ۾ جيڪو ڌرڻو جيڪو آهي اهو اڃا به اڳيان لڳل آهي ان کان وڌيڪ عوام ڌرڻي ۾ ويٺل آهي پر هي توهان کي آئون ٻاهر جا منظر ڏيکاري رهيو آهيان ڌرڻي جا توهان پنهنجي اکين سان ڏسي سگهو ٿا ته عامر وراج صاحب جي جي اها ڪال ٿئي ته عوام اچي گڏ ٿئي ۽ توهان کي ڏيکاري سگهان ٿو هن ويڊيو جي ذريعي ڏسو ته ڪيتري عوام پنهنجي پاڻي پنهنجي جياپي جي خاطر اڄ هتي گڏ اچي ٿئي آ يقين ڪيو ته اڄ سنڌ جي عوام دل خوش ڪري ڇڏي آ ۽ توهان پنهنجي اکين سان ڏسي سگهو ٿا هن ويڊيو جي ذريعي ڏسي سگهو ٿا ته لکن جي تعداد ۾ ماڻهو گڏ ٿيا آهن ۽ اڃا ماڻهن جو جيڪو اچڻ جو جيڪو سسٽم آهي اهو جاري ۽ ساري آهي ۽ هي توهان ڏسي سگهو ٿا هي عوام سڄي اچي رهي آهي ڌرڻي ۾ ۽ هي توهان کي ڏسي سگهو ٿا پنهنجي اکين سان تمام وڏي تعداد ۾ عوام وڏي تعداد ۾ يقين ڪيو وڏي تعداد ۾ عوام گڏ آ.